فقير بابا ڇا حال آهي؟ مولا جا لک احسان آهن. هيء اليڪشن به گذري وئي. گذري وئي. ها يار. پنهنجي شهر جو سائين اسان جو جيڪو ڪاظم شاهه سو بادشاهه هو. ها نه سائين. ايڏي ته هن جي منهن ۾ نور ۽ وڏي هڪڙي قسم جي منهن ۾ وڏي سائين کي مولا حسين ڏيا ڏني. ڪاظم شاهه سائين واهه جو ها. غوث جون وڏيون دعائون اٿس سائين تي. سائين تي بادشاهه ٻيا خير آهن. دعا لڳي. هاڻ هينئر اسان جو پروگرام پير پريل تي وڃڻ جو سمجهي ها مرشد پريل جي ڊيوٽي ڇو ته جواني کان وٺي پيادل پنڌ به ڏيندو رهندو آهيان ۽ مرشد کي ڪونه مان وساريندو آهيان. ٻيو ڪو نئون تازو؟ شڪر شڪر. اتي به راڳ هڻائيندي يا ها راڳ راڳ. ها ڊيوٽي لڳي هر هڪ جمعي تي هر هڪ جمعو ڊيوٽي. مال پاڻي ڏيندو آ مولا ڇڏيندو آهيان مولا ڏيندو آ مال پاڻي گنج حسين جو ڀريل ڪنهن کي يار ڪونه وساري چل تي ها يار ڪان پئي مزو ڪون ٿيو ڇو سڪو ڪم سڪو من ۾ فقير صاحب آهي ڪون نه نه مزو نه آهي سڪي ويو تون مون کي دکڙا ٻه ٽي ڪون ٿو ٻڌائين ها دکڙا بخاري چيو ته جدائي جانب جي جدائي جانب جي مون کي ڪيو آهي سنگ تمام ويهان ٿو ڪين ويهڻ اچي پر منهنجي نيڻن ننڊ حرام بخاري هاڻي ڪر ڪا قيام جو ٿئي ديدار دلبر جو ها بخاري بخاري سائين فقير تنهنجو نمبر هڻان ڇا پيج تي؟ ڀلي ها ائين ڪر نه. ها نه. سنگت تنهنجو ڏاڍو پڇي ٿي. پوء منهنجا لالا جي پڇي ٿي ته تون هڻ نه ڀائي ڳالهيون ڇا جون آهن. اکڙين ڳالهين سان ڇا ٿيندو آهي. تنگ ٿا ڪن ماڻهو توهان کي. ڇا تنگ ڪن. اسان کي تنگ ڪندا ڪو اسان کي گاريون اتي ڏيندا اسان کي ٻڌندا. گاريون ته اسان کي ڪونه ڏيندا محبوب ماڻهو. نه اهو ائين آهي جو منهنجو نمبر مان پيج تي رکيو آهي اهو ماڻهو بابي کي به ڏاڍو تنگ ٿا ڪن. ها بابو بس بس هاڻي فون جي ابا صدام ڪاٿي آ بابو چيو يار ڦاسي ويو مان جنهن ڪري. ها هي ته اهو ئي لطف نه. پنهنجي سڄڻ اتي ويٺا هوندا وينداسين ۾ وينداسين سرڪار جي ڊيوٽيء کان لالچ به ڪانهي. ڪاٿي؟ فقير پريل. ابا لک ملي ڪک ملي مرشد جي ڊيوٽي آهي. پئسي جي ڪڍ ته ڪيئي ڀڄي مري آ. ها. پر سائين پوري ته ڪريل آ. سهڻو ها ڏئي نه پچاري محبوب. دنيا انسان انسان کي نه ڏئي سگهندو هو. صحيح ڳالهه. صدام سائين ٻيا خير آهن. واهه لڳي پيو. اصلي مست لڳو پيو. ها يار. ها. ڪيئن پئي گذري. ماڻهو ته نوڪر آهن. جل جي گونديء ۾ داڻا تنهنجا چريا به ٿيا. اهي ني وغيره تنهنجي گهر ۾ به آهن. گنج مولا جو روز ايڏو لسي مولا ڏنو جو کائي نٿا سگهن. آهي ڪيئن نه گهر ڪنهن کي ڏنو نه. ڪهڙو ناشڪر صلاح مون کي جو پيدا ڪيو ته روزي نه ڏني. الائي. نه دير مدار محبوب چئي ٿو. ها. خزانا ان جا اڻ کٽ آهن. الله جا خزانا اڻ کٽ آهن. علي الله علي کي ڏئي ڇڏيو ته علي وڃائيندو. ديوار تي ٿيو ديوار. ها ها انهي لاء چوان پيو ته جنهن جا چريا به سياڻا آهن جنهن جي گدي ۾ داڻا ان جا چريا به سياڻا آهن. ها هي سڀ ڀتن تي لکي ويا آهن. ڏسندو ني سائين جي ڪري کٽي ويا آهن. دعا ڪر سائين کي. بادشاهه هو نه سائين رات به ڪچهرو ٿيو. ڪاٿي؟ سائين وٽ. مال پاڻي هيو. ويو ها وياسي. ديدار گنج مولا جو مولا نوٽ ڏنا. پئسا ويسا به ڏنئي ڇا؟ ها. هلو فقير. فقيرن نه رهبر راضي. نه فقير هاڻي وري ٻي ڪچهري ڪڏهن ڪنداسين. بس جڏهن وري زندگي رهي آهي حياتيء ميلو. چئي ٿو ته نالو هوندو ته پير جو به ٿيندو. صدام سائين جي حياتي هوندي ته پوء سڀاڻي ڀلا ميلو به ٿيندو. ها يار. هاڻي تون سڌو ويندين؟ مان سڌو پنهنجي هاڻي گهر ويندس. ماني ٻاني؟ گهر وڃي. ننگر بنگر؟ مولا علي گنج ڏيندي مديني وارو مٺڙو. اڃا ناراضگي آهي ڇا؟ نه ڙي تان سان. علي جون دعائون اٿو مان مجون ناراض ڇو ٿيندس. هلو بس ٺيڪ آ فقير. ارمان م ڇا ناراضي م ڇا ٿيندو. ٺيڪ آ فقير. مون ڪنون ڪيون هليا وڃو ڇا ڪمائيندا الله جي دعا. هلو هلو.